ati zigor humo do satfo do hada to hada nimit maaltat zhoun zirana yo rahwa salam tasfa magedi tsarigu nayru na hizbi tasatfo sledna baro Anto Haji Hamzoro Salam Nulud Lai, the Katana Garul Salam Nahizu Hong Kalerma, the Velez Edma, the Lam Hanun, Muzahat Tobokusatun. تلمدو تاتون يروين ايام زلاق اخوان دحرقوين دماء مسارتو هزبا اخوان اللو مسارتو هزب زواننا اخوان اللو كنلن كلنا ناي لمعات يخون ناي بوليتيكا يخون مسارتو هزب ايو هزب زواننا نقر ما نحبون كأمتي خالي وزبل عبيت أجنداتات يوم زيوم هزبي مرحايا كنو لنكلنا وكلنقون نسلام نتناي نفاس سلامون بغض سال النتون انا نفاس خيج نحرقوينو هزبا ومسارت كلو اللو زبلون مرقز انتحيزنا اينا خوان درتقاني ونيو نبذ حاشا سلام نبذ حاشا رهوا نا حبراون لمعت يمكن قال زنفر نخم عنت التحساس وانت زهل بخلتي وغن بخلتي حزبتاتون ابحرت راي تدرهو كترفيو توقساتون كاوون زخون الوغدون النار أخام خادون اللي مفتح زير كول نقر أيه لنا بعالم قزيب لنا حكيم نوتوزر لنا قزيق رم بنحرطة تقيمنا لنا نوتوزوي زي الساتف مدرخات أنا تصالت أن هالخيدو كفت هزبون بقد صالي مفتح زمس زتتات حصابات كمنشو يخل جزبير من تلن نزيتون علمون زتا زنقورو نلومي سلست دكنا زخونو أحواتنا زخونو مراد ناي مبقس حصات كقرول نايو مبقس حصام مساونا لما زلونا رئيتو زلونا حتو تاتقوا يهلن ومزحتو رئيتو ازهل وناتنا حتون ملسن مدرخ يخونا مزحات رئيتو تاتنا ممكن قبلن نوتوم رئيتو تاتون بحضر كنزت بابينا مجمريا ظهر برنا حونا منظر ملور كيلان مريمين نعم مدرح السلام عليكم كما يعلكم لمعتي زعوا تاريخ وركبات تكراين إير تراني هارب هذا شاب نتكراين إير تران بوملو بزعوا تاريخ ودقيم كامنجار من الوقت نحدش دولدو نقول انت زي كوين بتنبار ولدو أبكالون أبو برونز حازو نجار سلطان، إذا فلتنا نجار بدكام
ወይ ዘይት ፈልጠ ነገርስ ንዝ ፈልጠ ሰብ ምን ጋር ማለት ይዝኸው ካልኣይ ብዛዕባ ታሪክ ኤርትራን ትግራይን ክንዘራርብ ዘለና ንምንታይ ዝጠቅም ብዝብል እዩ። ታሪክ ዕዳ ኣይኮነ፣ ታሪክ ሸኽመ ይገድፈልና፣ ታሪክ ሕሉፍና ጥራሕ ዝነግርና። ሕሉፍና ምስ ነገረና ካብቲ ሕሉፍና ዘውደቐልና ግዴታ ነገር የለ። በቲ ሕሉፍና ምስ ተረዳእና ግን ካብቲ ሕሉፍና ክንነብር ወይ ናይ ከነይ ንነብር በዓልና ንውስን ማለት እዩ። ካብ ስኽኢልና ንውስን፣ ኣብ ዘይፈለጥናዮ ነገር ንውስን። ካብቲ ሕሉፍና ተላዒልና እንታይ ኣሎ ብሓደ ክንነብረሉ ንኽእል፣ ክንረዳድአሉ ንኽእል፣ ብሓደ ሸር ክንገብሮ ንኽእል ነገር እንታይ ኣሎ ኢልካ ናይ ምስማዕ ነገር እዩ ዝኸውን። እዚ ታሪክ ምንጋር መሊሱ ብዙሕ ነገር ማለት እዩ። ብዙሕ ነገር ኣብ ቅሩብ ነገራት እየ ክዛረብ እውን ዝድለይ ዘሎ እሞ ጥቕልል ኣቢለ እየ ክዛርበን። ምናልባት እቲ ታሪክ ክንዛረብ ከለና ዘይሰማምዑሉ ሰብ እውን ክህሉ ይኽእል እዩ። ግን መበገስ ሓሳብ ኢኻ ትቐርብ፣ ጥቕልል ዝበለ መበገስ ሓሳብ ትቐርብ እሞ ኣብኡ ክትዕን ምይይጥ እንተላዒሉ ንምርድዳእ ናብ ሓደ ሓሳብ ንምምጻእ መወዳእቱ እውን ሓደ ናይቲ ሓደ ሓሳብ ክቕበል ዘይኮነስ ክልቴኻ ካብቲ ሓቂ ተጠቃሚ ንምዃን እዩ። ክልቴኻ ሓቂ ትረክብ እሞ ንክልቴኻ እዩ ዝጠቅም እምበር ነቲ ሓደ ወገን ዝጠቅም ኣይኮነን። ብዘይ ምዕዳል ሓደ ሓደ ግዜ ድሌትካ ወይ ኢንትረስትካ ፈላለዩካ ሞ ትርዮ ነቲ ሓደ ዝጠቅም ነቲ ሓደ ዝጎድእ መሲሉ ዝረኣየካ ግዜ እውን ክህሉ ይኽእል እዩ። ናይ ሕማቓት ሰባት ኣተሓሳስባ ክበሃል ዝኽእል ትናቶም ምስኣን ዘይኮነስ እቲ ናይ ዝጸልእዎ ሰብ ምርካብ የናድዶም የሕርቦም። ኣነስ ኢና ኢልካ ክንድምጓይ እቲ ብጻየን ምንታይ ረኸበ ኢልካ ትጉህየሉ እዚ ቅኑዕ ኣተሓሳስባ ክኸውን ይኽእል። ንምንታይ ታሪክ ክንዘራርብ ደሊ ኣለና ድማ ብሕሉፍ ስርዓታት ንብዙሓት ዘበናት ታሪክ ዝሰርሐ ህዝቢ ታሪክ ዝተመቐለ ካብ ቀደም ጀሚሩ ታሪክ ዘማዕበለ ምናልባት እውን ናብ ሙሉእ ኣፍሪካ ዘይተገበረ ነገራት ዝገበረ ህዝቢ ስለ ዝኾነ ፊደል ዘለዎ ሊተሬት ሲቪላይዜሽን ዝበሃል ፅሑፋዊ ስልጣነ ዘለዎ ከማና ዝበለ ካሊእ ሰብ የለ። እቲ ኣባና ዝበቆለ ፅሑፋዊ ስልጣነ ንካልኦት ኣውሪስናዮ ምስ ካልኦት እኳ ናሕና እዩ ኢሎም እንደገና ይምጉስና ኣለዎ ማለት ግን ኣባና ዝወፀ እዩ። ኣብ እማን ፀሓፍና እዮም እዩ፣ ኣብ ብራና ተፃሓፉ እዮም፣ ኣብ ከውሒ ተፈልፊሎም ተፃሓፉ እዮም። ዘይሃሱ ግን ናሕና ንብረት እዮም፣ ናይ በዓልትና እዮም፣ ብቋንቋ ናዮም ተፃሒፎም ንዓናዮም ዝገልፁ ታሪክናዮም ዝገልፁ። ስለዚ ናህና እዮም ድሓር ኣብቲ ታሪክ ንሓና ግን ዘምህረና ሰብ የለን እዩ። ተሓደ ዓብዪ ሽግር ኮይኑ ዝኒ ታሪክ ዘለዎ ህዝብስ ታሪኩ ከይተምሃረ ወይ ካልኦት ነቲ ታሪኩ ከምዚ ጥዕሞም ገይሮም ከምህርዎ ስለ ዝፀንሑ ነቲ ታሪክ መሊሱ ክረኽቦ ኣብ ዘመችዎ ሰዓት ኣብ ዝጥዕሞ ሰዓት ነቲ ታሪክ መሪሱ ክረኽቦ ይግደድ ኣሎ ማለት እዩ። ሕዚ ካበይ ክንጀምር ተተባሂሉ ካበይ ከምዝጅመር እውን ኣይፍለጥን። ርሑቕ ዝኾነ ክሳብ ሕዚ ፀቢዕና እውን ዘይተረዳእናዮ ፍቐዶ ኣኻውሕ ተሰርሑ ተኩዓቱ ነገራት መሊኦምና እዮም።
እዚዮም ሕዝውን ኣዋናን ኣዋናን ጥራሕ እዮም ዝርከቡ ሓደ ክልቲኡ ህዝቢ ንብል ኣለና ክልተ ካብ መዓስ ኮይኑ እሞ ካብ ክልተ ዝኾነሉ ግዜ ጀሚርና ኢና ክልተ ንብል ዘለና እምበር ክልተ ተፈጢሩ ማለት ግን ኣይኩን እዚ ክልተ ይነበረ ክልተ ምስ ኮነ ግን ክልተ ኢልና ንፅዋዕ ኣለና ስለዚ ነቲ ክልተ ክልተ ኣይትኾነ ይንብሎን ክልተ ስለ ዝኾነ ነቲ ክልተ ሓደ ይነበረ ነይንብሎን ሓደ ስለ ዝነበረ እቲ ክልተ ንብሎ ዘለና ግን ብሓባር ዝመቐሎ ናይ በዕሉ ዝኾነ ውርሻታት ክብርታት ኣለዎ ሕዚ ኣብዚ ከባቢ ኣኮሎ ግዛይ ድዩ ኣከባቢ ዓጋመ ድዩ ብኪሎ ሜትራት ዘይፈላለ ብሓሙሽተን ሽዱሽተን ኪሎ ሜትር ዝፈላለ ኣኻውሕን ናይ ቀደም ስልጣኒ ዑናታትን ቅርስታትን ኣሎ ናይ መንነሩ ኢልና ስትዳሕረወይ ዝተፈጠረ ደንበር ክልተ ሃገር ክገብሮ ይኽእልን እቶም ሽዑ ዝነበሩ ሰባት ሓደ ሃገር ኮይኖም እዮም ሰሪሖሞ ማለት እቶም ኣብ ክልቲኡ ዝነበሩ እቶም ኣብ ክልቲኡ ንብሎ ዘለና ሕዚ ዝነበሩ ሰባት ክልተ ነርና ኢሎም ይሓስቡ ይነበሩ ማለት እዩ ስለዚ ብዛዕባ እዚ ኢና ንዛርብ ዘለና ማለት እዩ ሓር ሓደ ይኹም ክልተ ይኹም ዝብል ክርክር ይመፅእ ሓደ ስለ ዝኾንና ስለ ዝነበርና እንታይ ነይሩ ክልተ ንምንታይ ኮይና ክልተ ምስ ኮና ኸ እንታይ ኮይና ዝብል ነገራት እዩ ታሪክ ካሊእ ነገር ይብል ስለዚ ንምንታይ ክልተ ኮይና ሓደ እንድሕር ነርና ሓደ ዝነበረብ ክልተ ይምቀል ማለት ኣይኮነ ነ ብዙሕ እውን ክምቀል ይኽእል እዩ ምስተመቐለ ምምቃሉ ክምቀል ኣይነበረን ኢልካ ትሓስብ ትኽእል ኢኻ ወራ ብዙሕ እውን ክምቀል ነይርዎ እውን ኢልካ ትሓስብ ትኽእል ኢኻ ከም ምሕሳብ ማለት እዩ ግን እቲ ዘሎ ርኡይ ኩነታት ግን ኣብ ክልተ ኣለና ሕዚ ዳዓር ከምቲ ዝበሃል ዘሎ ኣብ ክልቲኡ ዘለና ህዝቢ ቅድሚ ኩሉ ስልጣነ ተጀሚሩ ኣብ ኣፍሪካ ምንም ዘይነበረ ህዝቢ ገንዘብ ሓቲሙስ ህንፃታት ሃኒፁስ ፅሑፍ ፅሒፉስ ቅዳሴን ሃይማኖትን ዝበሃል ብምሉ እትዩስ ብስርዓትን ብስልጣንን ዝነብር ዝነበረ ህዝብስ ሕዘብ ከምዚ ዓይነት ኩነታት ኣሎ እሞ እቲ ቀደም ዝፈጠሮ ክብሪ ናብ ሰላም ንክምለስ ስታይ የድልዮ እዩ ካሊእ ዘረባ ኣይኮነን ሕዚ እዚ ሲ ጠቕሞ ዶ ይኸውን ድብል እዩ ክልተ ስለ ዝኾነ ስቲ ሓደ ካብቲ ሓደ ክሃድም ተደለየ እንታይ ደ ኣይ ፅሕፍቲ ናይ ቀደም እዩ ካብ ሰማይ ዝነጥብ ህዝቢ የለ ኩሉ ዚ ዝነበረ መሬት ዝነበረ እዩ ስለዚ ኣብ መሬት ዝነበረ ህዝቢ ኣብቲ መሬት ከሎ ዝፈጠሩ ታሪክ ኣለ እቲ ታሪክ ድማ በቲ ናይ ሽዑ ዝነበረ ማሕበራዊ ምዕባለ ተወሲኑ ዝኸዶ ምዕባለታት ኣሎ ማለት እዩ ስለዚ ናይ ኣክሱም ስልጣኒ ክንብል ከለና እንታይና ንብል ዘለና ብዛዕባ ኣክሱም ክንዛርብ ከለና ናይ ኣክሱም ስልጣነ ናይ ከተማ ኣክሱም ማለት ድዩ ናይ ኣክሱም ስልጣነ ማለት ናይ ኣዶሊስ ድዩ ናይ ኣክሱም ስልጣነ ማለት ናይ መጠራ ድዩ ናይ ኣክሱም ስልጣነ ማለት ናይ ሰንዓፈ ድዩ ናይ ይሓ ድዩ ናይ ኣፅቢ ድዩ እዞም ኩሎም ቅርስታት እዚኦምስ እንታይ ይዛረቡ ኣለዉ ማለት እዩ ሕዚ ነዚ መረዳእታታት ዝኾኑ ብዙሕ ነገር ስለ ዘሎ በብሓደ ዘርዚርና ክንገልጾ ብጣዕሚ ዝኸብድ እዩ ብቐሊሉ እኳ ኣብዚኣ ኣብ ውቕሮ ዝተረኸበ ብሰባዊ ፅሑፍ ተፃሕፈ ሓደ ፅሑፍ ቅዳሕ ብቕዳሕ ምስኽስም ዘሎ ፅሑፍ ሓደ ዓይነት ሓደ ዓይነት ሽሞም ሓደ ዓይነት እዩ ፅሑፎም ሓደ ዓይነት እዩ ካብ ኣክሱም ናብ ውቕሮ ይገዝኡ ድዮም ነይሮም ዲኻ ክትብል ቀሊል ድዩ ነይሩ መንገዲ ፅርግያ ነይርዎም ዲኻ ክትብል ከመይ ገረም እዮም ፅሒፎም ሞ ድኻ ክትብል እቶም ሰባት ኣብ ክልቲኡ ሽሞም ከመይ ኢሉ ሓደ ድኻ ክትብል ከምኡ ዝበሉ ፅሑፋት ኣብዚ እውን ኣብ ኤርትራ እውን ኣለዉ ኩሉ ኣብቲ ክልተ ንብሎ ዝነበረና ሓደ ዝነበረ ማለት እዩ ስለዚ ኣይነበረ ንድሕር ንብል ኮይና ኩሉ ተጠቕሊሉ ዶ ነይሩ ክንብል ዲና ንዛረብ ዘለና በቲ ናይ ሽዑ ዝነበረ ማሕበራዊ ዕብት ተወሲኑ ይብል ኣሎ
هزي ناب تنياقسم زمن مو حلفو بزحر عقس الأزغار انتاي ورشاتا تحليف لنا خايدو جن سنة صحوف كرتقزا نايقوان قوانا سرارها ياتانا كبرنا ياريداوي سرارحتات بوملوم نولوم نا إمنتنا نقرات بوملوم حادا غير ونكيدو بحار مثالي اندحر مثلا اندحر نزارو كوينة ني ارترا زخون مثلايل ني تقرأ زخون مثلايل تلك حاج أوتا مكر اندحر كوينة صفتي ونكم إيو وزي ونكم إيو ارترا سلزخون إيلوات انت مثلا مالت حادا إنا نقورو مالت لذي بزعبا إمنة زلنا تحساس بس حاد عينيتي تنمثلو زلنا مثالي حاد نقر كجزلت الناس اللي نمثل زي الناس اتزق اللي نقر كن الرادة لنا كم كبر غيرنا مجمري سلازي بوي حاد نخوون معنا هزي ناب دحلفنا نكيد إذا خبابس بمزو حزر إتات تتحازة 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 نقراتي حز السر حزلو أبزخوانا ناي زري مصنعتي مالي تولد مصنعتي قبر كل خلو معنا كوا أو كوا عدعفرهم كيدس دك مت بهالويلي حار نحنا دول هو دك سمر حسوب بحال مني سمر حسوب بزي بسنع فقيرو بزلام بس هقيرو دحر كفتخو كيويا وزي عتو ما عد براز بحال عد عتو دحرك سلست ولدة تم سلست خت حارو زي سفرن عن ولدة تحرر من عدرو عتخديلو تحرر من الندام مخيدو سلستي أمحوات يوم زولدنا أنا نعدر وعتن ندامون كابي متيو كأكل زود مني ودا كلي يوم زلمو هر ثم زخود دينا نزارو زلنا ثم زمط دينا نزارو خاوزي ون خاو خاوي دميم كم كم زلم متيو مي مارت هز إرتراخ نقول كلنا ويتغراي كنقول كلنا بزعوا هزبن دحركوينا نزارو زلنا ثم كدم زخود وندي زحوس ثم حز توسانيو حز كم هجر من قست غيرنا هنزارو كلنا كالي زروينا نزارو زلنا ناي تاريك يكون نزارو زلنا تاريكنا حدي حدي يمكن بالدار إذا ساتكم لخلو شمو ميذكروا وميو كلهم كاو خستون خستو خستون خستو خستون خستو تمال مشيت من تصحف بول لحد من دخون كتايس بحال كاو عقام ويتيس أو عقام خلص من شوب معقام وعلى قتيل ومو تانكاو زتنست دوار واخيدا أبدوار ووالدات تمسع بيس تودع بيس أبين قرن مسولة شمع قاموا على إيلاته قتلوا إلو ماسيو قاز حدي روو دحارو بزح نتصانحة تاوالو فتياتو كمرعوا مسولة أبا خمس خمس قوينوس دحار تمرعاتو تمغتال تاريفو استواسي ومس حموش توليد أبيك آتي دحار نسساقيرو تمزايز بحال عدي أكل قزا آتيو كلهم زياتو منابسو دوك يوم كعودو كاوي كيدم كعقامي كاوي ماتيوم كاوو بسرايوون كوبي كاو كدو فلاس خمزيو ليا ماتيس فرا سرير ساكم زيزو اوزانتان تاريك دي ايزان لنا ناي سوات كني زارب اندهر كوي نومان هز كابزي ندهار افتنا يقوان در زوان من قستخمات سخلوون حاد عينتين حيالات نيروم تقزمات تات نيروم عزماشات نيروم افترارتات نيروم معات نقرات نيروم سرعات ناس حدا ينيرو مالي حدا ينيرو اوير تراون زنكر حابسل لسدو قبر خرستو سدو نمن دو ولد نزماش من دخون نبحر نقاس من دخون ولد تواهل بمولو تزرزير زنكر تيوم ناوزي كيدم قالوا ناوزي كيدا سوايا ناوزي ما تيجي تعزل كل نايم تحوى سنة يجزعن يزر حزفت باي توري كم استم سوات زارو كلا كستو كنا هنا يو خوانا ولدين دون كلهم عدد تاتس نخلهم نحنا يوم يوم زلوم حر يسكر نافتي ناوزي بني يسكر تنحنا زم قلنا يس ثم قيل ترف انزر ما لست قدم سلزنا ورت زر اسكب التخيك علينا ما نتيو سلازي ناي هاجر منغستو غداي يترد اني نيكون انا ايرترا انترست بال ناي تغرا انترست بال ان ات مودرن سنس بيت زمانه وتحساسه
አይተረደኒ ነ ኮንኩን ዛሩ ዘሎ አፍትናይ ጎንደር ግዜ እንኮም ይግን አብናይ ጎንደር ግዜ አልባሬዝ ጻፈሎ ባራዳስ ጻፈሎ ክልተ ናይ ፖርቹጊስ ጽሑፋት ትግራይስ ምን የዝብል ዓብይ መጽሐፈሎ ናይ ባራዳስ ካብ ትግራይ ንጎንደር ዝዓበየ ግብር ዝኸፍላ ምን ምን ይበሃላይ ልክዝርዝር ከሎስ ተንቤን ሽረ ሓማሴን እየን ይብል ሎሚ ተወለደ ሰብ ትግራይ ድዳ ሓማሴን ክብል እዩ ሕዝማ ኣይኮነን ሽዑ ግን ነይሩ እንታይ ና ንብል ዘለና ኩለን ክግብሪ ክንደ የኸፍላ ነይረን ተፃሒፍ እዩ ከክልተ ሚእቲ ወቄት ዝኸፍላ ዝሄን እየን ካልኦት ድማ ዝሄን እየን ዝሄን እየን ዝሄን እየን ኣበይ ከባቢ ትግርኛ ዝዛረቡ ሰባት ነይሮም ዝብል ብሙሉእ ተዘገበ ነገር እዩ ክሳብ ሕርጊጎ ማለት እዩ ስለዚ እዚታት ዘሎ ነገር እዩ ናይቲ ናይ ጎንደር ዞን መንግስቲ ድሓር ኩሉ ሰብ ሰበ ነገር ግሽዶ ግዛዕዶ ዝበሃል ኩሉ ናይ ፋሲል ዘርእዶ ናይ እያሱ ዘርእዶ ግዛ ዝበሃል ምስቶም ዓበይቲ ናይ ትግራይ ይኹን ናይ ሓማሴን ናይ ሰራየ ናይ ኩሉ ግዛይ ተጠላለፈ ነገር እዩ የት ዘሎ ሓደ ዓይነት እዩ እዚ ሓደ ስለ ዝነበረስ ሓደ ይኹን ይብል ኣለኹን ኣን ሓደ እዩ ነይሩ ጥራሕ እየ ዝብል ዘለኹ እሞኸ ዝብል በዕልኹም መልእዎ ማለት እዩ ብድሕሪ እዩ ግዴታስ ኣይውድቕን ኣለኹ ማለት እዩ ኩሉ ሰብ ገገዝ እንጀራ ሰንኪቱ ንዝነበርስ ብዙሕ ሽግር የብሉን ሓውና ሓውስ ሓዳር እዩ ዝገብር ሓውና ሓዊ ይፋተኸብ ዓለም ግን ምስ ዓበይ ኸይበኣሱ ክብሉ ጎጎጆም እዮም ዝወፁ ዝሽግር ይብሉ ዝሽግር ይብሉ ሽግር ይብሉ ስለዚ ንሰይ ኮንኩ ንዶ ይርድኦ ዘለኹ ግን ሓውና ሓው ጎጎጆ ወፂኦም ማለት ግን ሓውና ሓው ግን ክናፋፈቆ ኣሎ ሓውና ሓው ግን ብሓደ ክነብረ ኣሎ ብሓደ ሰላም ክገብረ ኣሎ ሓውና ሓው ከጥፍ እየኽእልን ዘረባ ማለት ስለዚ እዚ እቲ ሓደ ናይ ጎንደር ዘበነ መንግስቲ ብዙሕ ነገር ሕሊፉ እዩ ሓር ጠሚሩ እናሓሊፉ እዩ ብዙሕ ተራኸብናሉ እዚ ናይ ሓበሻ መንግስቲ ዝበሃል ግዛግዛ መዓት ነገር ሓበሻ ሕዚ መን ኮይኑ ኣሎ ብዙሕ ሰብ ኮይኑ ኣሎ ኣነ ዝፈልጥ ደብተር ኣፍሳ መጀመርያ እውን ኣብ ሰራየ እዮም ነይሮም ኣብ ሰራየ ኮይኖም እዮም ፅሒፎሞ ናይ መጀመርያ ናይ ትግርኛ መፅሓፍ ዝፅሓፉ ሰብኣይ ንሶም ዝፅሓፍዎ ሓበሻስ ንተጋሩ እዮም ይብሉና ነይሮም ኣምሓራን ዓረብን እዮም ዝብሉ ኣምሓራን ዓረብን ንትግራይ ንተጋሩ ማለት ንትግርኛ ንዛረብ ሓበሻ ይብሉና ነበሩ ፈለጥቲ ዘረባ እዮም እሞ ከምዚ መቋናፀብ እንዳመሰሎም ምስ ሓበሻ ይብሉና ነይሮም በበይ ሓሊፋት ሓበሻ ከም ዝኸበረት ሕዚ ኩሉ ድማ ሓበሻ የኢሉ ዝፍክር ኩሉስ ሓበሻ እንተዘይኮንኳ ሓበሻ የኢሉ ይደርፍ ግፃኻ ትሰምዕ ግን ኣቦታት ይውልሉዱ ነይሮም እሱ ክንሪኦ ማለት እዩ ግን ኣብ ታሪክ ከምኡ ዝበለ ነገር ግን ይንበረ ማለት እዩ ሕዚ እዚታት እንድሕር ኢልና ምስታ ሰዓት ዘላት ንፅብብ ዝበለት ስለ ዝኾነት ካብ ጎንደር ሓሊፍና ብድሕሪኡ ዝነበረ መንግስቲ ናይ ሃፀ ዮሃንስ መንግስቲ እዩ ካብ ጎንደር ክሳብ ሃፀ ቴድሮስ ከድናስ ናይ ሃፀ ዮሃንስ መንግስቲ እዩ ኣብ ሃፀ ዮሃንስ ከንፋላለዩ ዶ ናይ ሃፀ ዮሃንስ መንግስቲ በቲ ናይ ቀደም ዝነበረ ታሪክ ኣተሓሳስባ ዘርኦም ካብ ሰለሞናዊ ትውልድ ኮን ኣለዎ ዝብል ክግደዱ ከለዉ ገሊኡ ትውልዶም ዝመፀ ብሓማሴን ገሊኡ ትውልዶም ዝመፀ ብተንቤን ገሊኡ ትውልዶም ዝመፀ ብዓጋመ እዩ ስለዚ ንምክነግሱ እውን ሓደ ምቹ ኩነታት ተፈጠረሎም እስካብ ኩሉ ብምዃኖም እዩ እዩ ሓደ ኢልና እንርድኦ ግን እንታይ ገይሮም ስለዚ በቲ ንሶም ዝነበሩሉ ዘበነ መንግስቲ ንኩሉ ዶ ናይ ታሪክ መፅሓፍቲ ርእየ እንድሕር ካብዚ ኮነስ ካብዛ ከባቢ እዚኣ ኮነስ ከምዚኣ ገይርና ንፅሓፍዎ ዝብል ጉጉይ ዝኾነ ፀሓፋ ይለዓል እሞ ወይለ ካብቲ ኣድዩ በኣር ምሳ ናይ ነበረን ኢልካ ካሊእ ታሪክ ትፅሕፍ ባሓር እቲ ዝነበረ ኣፀሓሕፋ እቲ ዝነበረ ተሓሳስባ ሽዑ ንሳቶም ከምኡ ኢሎም ይሓስቡ ይነበሩ እንቶም ሰባት ማለት እዩ መስፍናዊ ስርዓት ነይሩ መስፍናዊ ሓር ሃገር ይከላኸሉ ነይሮም እወ ንምንታይ ደኣ ሃፀ ዮሃንስ
مستلي أنك قط مخلص رأس قالوا لازم كله كارخر خلص أبعدوا مجزات اليوم تواجههم ويستم هذا هجر محلوني رم ويست تأي مالتي تترجمي ما جر ما مدة تخون أبدو قالوا هو خلص نسموهن كم وراري تيامون كم وررت نأكل تورررت بأسرين روما ويس حد هلا وهجر يزله حدد ماني كورر زمت أدينير تباسيشوت كن ردوز أزق باي مثلا نفتنا يتاريك يكن بالكلنا دهار أبتنا يهات يوهان زوان جنور بزه نغره تسحف انت مزق وان سلزغوان زفلاتي يوم على تيين دهار كن كحدا زي دلين جين تحاد شكر نخون دول ستاريك ناسين فولتان اللي نامو حزن دغنا ندحري تملس ناس كن غوبنيو مالت كن غوبنيو خلنا وا كم زي دينير زول زسنبد نغرات نركبلنا دحر ندحر رخيو ناخه شكر يولن كم اخت كون لكايب اي تبهلن حزي حدد لي تحدد تد لي غير كاس كترد يبل كان تاريخ تاريخ ني حواردي حق اوديو ايكونن يلقى حترادادو زلكمبر ازي سلازم الكاس ازي تخوني هذا التخصص بني يلن تاريخ بعلو سقول فرد زهب وي ناي حبرات منقست مدرخ يكونن ترد امو تزيد اللي خايت قرف سلازم السو عبز نور اللوان عبز نوره تماخيل نوره نزهقر محلاو نزهقر مكلخال نزهقر محوار بزحترات تسعوت ايو مالتي كاون دحار مسوات النت هات يوهانس نتم تنحان حتى زنور نايبوليت كحيلته عدل هيوم مال عدل مساو تا تمغيلا نولا زلنا هاجر شعيه تمغيلا شعيا كلته وينا كلته وينا سفتينا ده تقبلنا يو زمتص صعبين اللودو نسخه يخون تخلخل خندي سوات نيرو سيت هون رزق بانا مثلاً نحنا أوزينا زين ثم تواجه سوات كعيف اللتي ناي ثم تواجه سوات تاريخون مغيار مفتان يري الله بتعفات قال مثلاً كافت زخون وس تاريخس كم تتمالز نور زيكونس كم تنعخلهم مع أنت تدل يجير كم صحفون إني تعاد عبي بدل تاريخ فتسم دلوا مالي نعاخ خد عمر كاتوه هلس ثم بخا زيكون وس يوم نير ملكات تزارو مالت بزعوا بزحتكم عين التزحفة نت من إسيتو للدون زدنا قرب بزحنا قراتني بزعوا رأس والد ميكيل نتزحف نزارو نخلينا أنا بزح شاب زارو بي رأس والد ميكيل جغنا نيرم هو جغنا نيرم فلت جغنا كويب دير جغنا سلزقون يزو كله كان كم عينت أمبا قنن كوينو زخرم بتو مسافن تتغري مليون ما يمنيرم تغري تغري مليون ما يمنير افتن بيني يترف بندرتا او عدو يترف وسراي او كله نيرم يوم سم سوات زياده حزي بغات امنا وزي سلسط قرص خالي تاريخي تم صلون مالتي تاز نبرت زار كن راس ولد ميكيلس كم زي حسف نيرم زي لز صحف سب نعي تعيدي لك حسب ود سحل ميكيل كو ود سحل ميكيل مغانم سبنم ستزاري في فلت مخنا تتطو قومي انا نوزي تاتاري غودل غير كتفا نوزي تتطو قوم دا غدفكا تاتار حقوم تبل تلعل لذلك يزيد ماني تايز بحال زي ناي مطبحت ناي تاريخ زبحال يقدت غنا زلو بزي كستاي سيرجري ناي تاريخ تكاي دمو دا طبحا خاصات دل يا سغا نوزي تغبر اعظم نافتي تفل خمالتي تو خستاي زخون دل لذلك زتات يتحد كستاي إمبر كم تولد درماني أو ترى حد يمد له دكم أو زيون له وزحتل أبغى سمر له أنا زاد فلتم له دكم دكم تخل مقاورم له شروح مو تخل له تلقى سلم له سلزي تم سوى أحد سوى أيام جن كم نحد نهي تاريخ سب غيرنا أنا وصلهم تفاتين ورم تكلين ورم كم حدا أفتح زمن نصوص زنو ورسو غيرنا نحن وزدوم مالت بدحر زيادة تفتصمتنا منيليك إتبع مالت تانا منيليك إتبع تفتر كلا
نبتحتنا يمسفع عدل كره مخلو تم سواي تامي جم مرات صحف ونب تالي عندو دابت فلتيها نزمن قستي زكانا قولو سواتو او سلوزلو أبس مراوات حلو اللي توهو استليان لازي حليفهم بدو دابيب تهوو تواقيووني سعرم حليفهم بدو دابيب امو دا تفحقو ناوزك متسجير امو ماريت تانيم هو الدعاتا لاز تفحقو متسجقاو شعو جميرو كلتا كواب تفاتيرو تخلتي تفاتر خوابي نخلتيو أدخيم كاس نخلتيو أدخيم كاس أفتي ما خلاونت نمسرح بزبي نجاريني سلازي بزحت تزنور قداي ندحرت قلب سزدولو يسوات ناوزي سوغرو نيرو سلازي كسوغرو خلو تسفان دا غور ناوزي سوغرو نيرو مي سلازي منيليك مقيلواي تبعي زياد ناي قهدت ناي منيليك يا نتقرأي سبو دفدي وايو حمد السحين واقو إني تقرأهون كل قدا قدا تخايتي وكندي سبت زريفي وكندي سبت قتيليو بتكسانة توريسيو نعبرها سبحانه زنبرة بملو نبرها ثوي كم زل نفلتنا نحن هذي سلزي كله تنبرة تزميتي يشوع تزنبرة وقات تصحف أي ريكارد تقوانا نقريو سلزي شعي وتفالي ذهاجرزي حرت استفالي نقر بنيت حد فتوات وي بنيت حد تلات يكون أو كلت يوم نخلت يوم الدخيم كاس زنبرة حيلي مغيل كاب بحد وجن وين بزيت غزو بحد وجن وين بتي غزة أمم جوز تفت أرناي تحساس بفل اللي على ده هلو هلو تالي أنت فت أرتو سنة نجرات نيرد هو جن بينني إرترا دجيرو أويرترا إنفراستراكتشر زرقيحوك زعزرقيحوك زعزرقيحوك فلت نغري هزي أسمارون ناي تاليان كتما أيام وارد كم معبعبالي قين أبتغاها معبال كتما خلص تحادث غيلي رئمالة تيكونن تزنوار متحوواس أبناي ميجر لونغريك مزحف كتري واتقول يوخم هاقاري لنا مغيل ناس يلوتناي بريتش أدمينستريتر زنوار ناي إنجليز هاجر لنا مغيل ناس زم حوشاس بزيف قادنا ما رعوا يزولهم زلام بس أن سنعرفهم كونه مش فقادنا إتليان يوم قحطوا دعازياتهم كندي زمان زنورم كويه نحن ساتم يا ابن أي كلين يلمين تالي تحصلوا هاجرنا خوينا سلز بوتش قد أبيل كأخهم تحز زك برزر لخت مرع تخيل جزعي توهيلو نحن نساتم جن كم قدمهم كتيلو مالتي تم مفت بوردر دلو سواء سلازي دحرايتي ناي حرنت ناي نصانت قالسي كلتيو كابزي ناي ميت عامت قونا ندحار مست زنور ناي فدريشن ناي قال زنور بزح مست زهاون ساعات كتقالو له سلازي كي افتي موداتا اوانا ون سنفات مسافنت نيرو نابنت راسسيو راسسيو ايتواغو انت اليانا يبحال توقع أمود أتاقن إنجليز نعوس مراهون أمون عخاتكم نايتقارزوا لحقاركم وطرولكم كلهم كلس مليقهم يمنا ودي ساوامت تحزن الله زلنا الشعات ودى أتغلت نيرا مارد تتقن سلازي بنايول كسوات ونزو السنو اللي خونتات نيرا ناتم حما ون زمكم زيزو المسافن تبزح شقر ونير وميفتع الدمار سلازي مليقهم تزي مزوس ناي فدريشن تبحالو ناي متراين كالوت نغرات ول اي متراين نيرو سلازي تدحر زغصلو كيناتات كلو ناي محلو نيرو حز خالي معبال محلو نيرو جين وسنتي ول اسواتو زخونو لو غزيات كوم عينت نغرات تفاتيرو زملت عدل كنول نخيل انكو عباي كون نخيل زدل انت ليون كل خيل يوم عليه سلازي زيني انت بدحرين جنورا غدات زني حرنت كالسي زني نتانت كالسي كميل خمس تخايده تفلت ونغر زي او تزات ونغر يكون حزي افتني بعد ما ممكن اتخلنا نفتوق كم كماي كم ناتي تحساس وين سرز بعد ما سن من تاي مو واق هوين حر
Ilian nabe hansi tuwa niru ya tazaru wako. Kali negari konete. Nahana di niru ya nahana nis. Ilian nis nafti di geruwa, snafzi yi geruwa ya tazaru wako. Tegrinya zaru sabata yi nawrulan meche meita wale. Tama wazi nawru snawe geruwa mnawara iya. Nahana nait ilian hasawi nandararu. Minilik sabi yi tasama mniru ina nulzalan. Tinhna wunkun waga azali yi nazallu marit. Selezi? دبدحري تزنبرا وقات بخامي عين التجميرو ناويك كنتها تمريح الزويل تاري كل تفولت ودقر سلزخوان حزل لنا يتفترنا له سلزخوان او بزح كاتيل سلزي تاري كنو لزل لنا كمي انا نيرنا زويل نقري كمي من بارنا فليتنا ستاريك زويلنا قديتا يكونن اللي تقاقي متزاري والله قين Kaftar ikhnas subuh anteriru, kin marzah, kin daguma. Hema anteriru kin gadfo itu tarik kali negari ulun tu mukhronai tarik. Kulti gadif kau nhadish negari kita berat kali hak. Sab nesaiu, kam sab matan nesaiu. Selesai sunu mukbari. Gentahanti nesahan kuanil lazin khil. Kullahana micu hiwet kin berendhar kuenna, naide kena tesfahan berendhar kuenna. تحنت كل أثناء نت أهان كون الله زين خير نجر سلام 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 كم سلام نت أن دهر كوننا ماله موتنا من اللي نماله زي بفلسفنا ون تهال نجر كالي ترفس توم كل تفيت نفيت كون مزواج وسراوي تقص كل تيومس نت يوم سعر ناس سلام كنا نت يوم زول سلام سسم هني دلي وعف زواج زلوس نسلام كل يوم ما وداتو ناتم سلام جنب خم يمت مالتي نتحدث عرامي سلام يمت وامالتي سلز سلام نود سب التحساس واي كموت غفيل كابتر نت غفيل سلزي كاب سلام يخت كم زخيل زويتو حدا ناي كم ناي كل سب ود سب تاريك المهران خير سلام نخل سب لايت مخانات رحينا كنفلت نخيل سلام كمت زخيل كع سلام زد اللي رأس خلول زعوا سلام كن جنزب كلناه. أب سلام مهلا وزقرن زحرف فنتلي سلام يدل. كاب عجر جرن دحرت كم كوينو مالت. سلزي كاب عجر جزت قامول كسبات كهلو هول. هزب جن كاب سلام بركة عجر جركت كم يخلين مهنياتو. نتاس بس متفع سلام. كمل ساخب الكسر هذا اللو بعلو تهزبي موت اللو ودو موت اللو وصل اللو سنكل اللو سلازي سستات كم مالت سلازي خوانا مالتي افتي مي يتنازل لعال نقر تلي دحرائك اللعال يغني اللي